بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مرچی ما دوچیں چپتاب و چمسرومگ۔ ایشی ءَ ما ہما مردمانی واسطہ ما دوچگایاں کہ منی گوہاراں گوشتہ بیتہ کہ مطلب مئے کرا پیت مطلب اویلیبل نہ، نیست، گڑا پیت ءِ جاگہ ءَ ما چے بدوچیں؟ جیسے کہ ادا شما دیت کنے، اے مئے پیتے نا ما جتا۔ نی انچیں مردم ہستاں، انچیں علاقہ، انچیں ملکاں نشتگاں کہ آیانی واسطہ اے پیت ءِ درگیجگ یا کہ گرگ مشکل ایں، آیانی کرا نیست ایں۔ گڑا ہمے واسطہ مرچی ما اے پیت ءِ جاگہ ءَ چیزے دوچیں کہ اے پیت ءِ جاگہ ءَ یوز کنیں۔ مطلب اے پیت ءِ مارا ہچ ضرورت نہ بی، ہمشی ءَ ما بدوچیں اور سبرا پدا وتی دوچاں بدوچیں۔ ایشی ءَ ما دوچیں، جیسے کہ توکا پدا ما اے دوچ دوتکاں، ایک پہ پدا پیت دوتکا اور سرا اے دوچ دوتکگاں۔ نی اے پیتانی جاگہ ءَ ما دگہ چیزے دوچیں، گڑا اے پیتانی جاگہ ءَ آئی واسطہ مارا اے پیت ءِ بالکل ضرورت نہ بی، ما بس اے بندیک ءِ اے تھریڈ ءِ سرا وتی ہمے چیزا دوچیں، جیسے کہ ما گوشتگا کہ چپتاب و چمسرمگ کنیں۔ بیا چارنے کہ چی طریقہ ءَ ما آیاں دوچیں اور پیت ءِ جاگہ ءَ یوز کنیں۔ گوں درستاں چہ پیسر ما کشتہ یک ہوتاگے، ہوتاگ ما ہمے واسطہ کشیں تاکہ مئے دوچ سیدھا بروتیں۔ ہما کہ ٹپا جناں و ٹپا انت سرا دوچنتے سیدھا رونتے، آ کہ ٹپا نہ جناں گڑا ہوتاگ کشنتے، ہمے واسطہ کہ ہوتاگ مئے دوچا سیدھا کنتے۔ گڑا اے ہوتاگ سرا بالکل ما بندیک وتی دو تل کتا۔ ادا شما دیت کنے دو تل بندیک کہ ما دو تل بندیک زرتا اور ہمے ہوتاگ سرا کشتا۔ گڑا ایشی انچو راہا ما ڈک جناں اور پدا ایشی تہا کشانی۔ اے طریقہ نا۔ ایشی چہ بعد پدا کمکے کپترا گرانی، ہمے حسابا دگہ ڈکی کسانی جناں۔ ایشی بعد پدا ایشی چہ کم ہلکی، کم ہلکی انچلو انچلو ما ڈک زیراں کنیں اور ایشی دوچاں کنیں۔ چی واسطہ ما انچلو انچلو زیراں کنیں؟ تاکہ مئے گود استیں آ کرچک مہ بیتیں۔ مئے بندیک، مئے چپتاب، مئے گودا مہ کشیتیں۔ وہدے کہ ما باز باز گود زیریں گڑا باز باز گود کہ زیرے گڑا مطلب گود کشگ بیتیں، کرچک بیتیں۔ گڑا ہمے واسطہ کشگ مہ بیتیں، کرچک مہ بیتیں، آئی واسطہ مارا کملو کملو گود زیرگی اور وتی اے چپتاب دوچگی۔ ما ایشی ءَ گوشیں چپتاب اور انچیں علاقہ استیں دگہ جاگہ ایشی ءَ گوشنتیں چپکش اور دگہ ہر کسی کرا وتیگا دگہ دگہ نام استاں ایشی ءَ۔ ما ایشی ءَ گوشیں چپتاب۔ ایشی ءَ ما اے طریقہ بالکل آسانیں، بس ادا کمل زیریں اور ادا چی توکا کشنے بندیک مئے اے کپائیں۔ بندیک اگاں اے کپا بکنے ہو، اے کپا چی ما دوچنی، بلے شروع چی مارا آ کپا کنگی ایں، انی ما اے کپا کتا گڑا ما درستی بندیک، درستی چپتابا وتی بندیکا ہمے کپا کنی۔ گڑا اے طریقہ بالکل مئے چپتاب دوچان بی، روان کنے، دوچا کنے، روان کنے، دوچا کنے، روان کنے۔ مطلب مئے آستیگی نا۔ ہمے تو بہ سمجھ انی ما وتی آستیگا دوچگائیں۔ گڑا ما آستیگ شروع چے ہمے دا کہ پیتا ما شلاں کنے، روان کنے۔ گڑا ہمے جاگہ بالکل ما اے چمسرمگا دوچاں کنے، روان کنے وتی پورا آستیگا دوچینا۔ من شمارا پیش داراں۔ اے طریقہ نا، اے طریقہ کہ ما وتی چپتاب دوت، ایشی ءَ چہ بعد ما پدا چے کنیں؟ انچو راہا ما دگہ یک ہوتاگے کشیں۔ ادا بچار، انچو راہا ما دگہ یک ہوتاگے کشیں۔ گڑا ایشی ءَ چہ بعد ما گودا اے کپا چہ کونڈا کنیں اور ادا چہ ما وتی بندیکا پدا اے اوتاگ سرا کشیں۔ بندیک کہ ما اے اوتاگ سرا کشت نی، بالکل ہمے طریقہ ءَ پدا ما وتی چپتابا دوچا کنیں، روان کنیں۔ چپتاب دوچگ سک باز وشیں، سک باز سمپل اور آسانیں۔ آئی واسطہ ما بس بندیکا وتیگا کمو کمو ڈک زیراں کنیں اور ہمشی تہا چہ دوچان کنیں، روان کنیں۔ اے طریقہ۔ نی پدا دومی چپتاب ما ہوں بریں۔ ہما اولی چپتاب کہ ما دوتکگا، ہما اولی چپتاب کرا رسینینی نا۔ نی اے چپتاب اور اشی توکا ما کہ چمسرومگے مان کنیں، اے بالکل مئے پتے جاگہ ءَ گیپتیں۔ مارا پتے ضرورت ہی نہ بیتیں ہما مردمانی واسطہ کہ آیانی کرا پت اویلیبل نیستیں، آیاں پت نہ رسیتیں، گڑا آ ہمے حسابا وتی پتا دوت کننتیں۔ گڑا اے بیتاں مئے دوئیں چپتاب، ما اے طریقہ ءَ دوتکاں۔ گڑا اشی ءَ چہ بعد ما وتی بندیک سچنا پدا ادا اے طریقہ ءَ کشیں الٹا نا۔ الٹا کہ کشت، پدا ما وتی دومی رنگ ءِ بندیک ءَ ادا کشاں، چیا کہ ما وتی چپتاب ءَ دومی رنگ کنیں نا۔ نی ایشی ءَ پدا ما جہلا کشیں۔ اے طریقہ۔ ادا ما وتی بندیک جہلا کشت۔ ما وتی بندیک کتا چار تل۔ چپتاب ءِ واسطہ ما زیریں چار تل۔ اے طریقہ ءَ ما وتی بندیک ءَ اے طریقہ ءَ اے شما ایر کنیں۔ اور پدا نی ما چپتاب ءِ دوچگ ءِ واسطہ گندے ما دو تل کو وتی بندیک۔ نی ما چمسرمگ ءِ دوچگ ءِ واسطہ پدا یک تل کتا اور ادا کشتا۔ ادا ما جمع والا چمسرمگ ءِ اے کپا جنانی اور ادا توک توکا کشانی اور اے کپا جنانی اور کملکے انچو راہ پدا کشانی۔ اے طریقہ پدا جنانی، پدا کمو انچو راہ کشانی۔ ادا توکا ما انچو راہ خالی کنیں۔ چیا کہ ایشی ما پتے جاگہ ءَ دوچگائیں نا، دوچ ءِ توکا ما نہ دوچگائیں نی، پتے جاگہ ءَ دوچگائیں نی، گڑا ہمے واسطہ کملو زیادہ گیپ خالی کنیں تاکہ اے بلی کملکے ظاہر بنتیں۔ ما اے کپا جنی اور ادا درمیان کشینی اور اے کپا پدا جنینی، کملکے اے کپا پدا کشینی۔ اے طریقہ بالکل مئے چمسرمگ دوچن بی۔ نی ہمے طریقہ ءَ ما دوچان کنیں، روان کنیں۔ طریقہ۔ ما امید کناں کہ شری طریقہ ءَ شما سمجھا پیداکیں کہ چی طریقہ ءَ مطلب ما وتی چپتاب دوتکاں اور اشی تہا پدا چمسرمگ دوتک۔ من گوشتگا کہ چمسرمگ ءِ توکے بندیک استیں، آئی ءَ چار تل بکنیں نا۔ آ نی شمئے بندیکانی سرا ڈیپینڈ کنتیں۔ اگاں شمئے بندیک بارگیں نا، گڑا شما آیاں شش تل ہوں کت کنے، اگاں سک زنڈاں گڑا آیاں سئے تل ہوں کت کنے۔ جیسے کہ اے شم ہمینچکا پر بیتیں بندیکا چی، گڑا ہمینچو تل بکنے وتی بندیکا۔ ضروری نہ کہ چار تل بہ بی یا کہ شش تل بہ بیتیں۔ مطلب وتی بندیکاں بچارے کجام سائزے گاں زنڈی ءَ، گڑا ہما حسابا وتی بندیکاں ہمینچو تل بکنے۔ گڑا اے طریقہ بالکل مئے چمسرمگ بیت ریڈی۔ نی ادا کہ ما کائیں رسیں، وتی بندیک ءَ ما سچن ادا چیرا چیرا دئیں اور ایشی ءَ پدا ما ایشی تہا راہ دئیں، چیا کہ ادا چہ ما پدا جہلا کشینی نا۔ اے طریقہ، اے طریقہ ما جہلا کشت۔ نی بس ایشی دوچاں کنے رواں بی۔ بس سمپل اور آسانی، ہچ مشکل نہیں۔ مردم کہ پریشان کہ مئے کرا مطلب پت نیستی، مارا نہ رسیتی، گڑا ہا بالکل پریشان مہ بنتیں۔ اے طریقہ ءَ چمسرمگ اور چپتاب بدوچنتیں، پت ءِ جاگہ ءَ وت گپتیں۔ پت ءَ چہ بلکہ ہنگا زیادہ تر ڈولدار تر بیتیں۔ گڑا اشی اے طریقہ ءَ ما اے چپتاب اور چمسرمگ دوتکاں۔ اشی ءَ ما پت ءِ جاگہ ءَ یوز کنیں۔ ہما مردمانی واسطہ کہ پت اویلیبل نہ ایں، آیانی کرا نیستیں۔ اگاں کسی ءَ پت ءِ بدلا اے طریقہ ءَ دوست بی، آ ہوں اے طریقہ یوز کت کنتیں۔ اگاں ویڈیو دوست بی، گڑا دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے۔ اللہ ءِ میارے۔